دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے، لائک اور سبسکرائب اور بیل کا نشان ضرور کلک کریں۔ سبسکرائب کرنے سے ہماری تمام نئی ویڈیو آپ تک پہنچ جائیں گی۔ دیکھتے رہیے سیفی پروڈکشن۔ ناچیز دا سلام۔ تے تساں اکثر ساݙے ویڈیو کوں ݙیہدے وے تے سبسکرائب نہیں کریندے، مہربانی کیتی کرو، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو تے واچ ٹائم کیتا کرو، مہربانی کرو۔ اگر تساں ایں کم وچ ساکوں سپورٹ کریسو تاں اساں ایں کم وچ کامیاب تھیسوں۔ اگر تساں ساکوں سپورٹ نہ کریسو تاں اساں کیڑھا کامیاب تھیندے؟ اساں صرف تہاکوں کھلواوݨ کیتے اے چیز، اے ڈرامہ بݨینے، موضوع بݨینے، انہاں کوں کتنی ساری محنت ہوندی ہے۔ اساں ہک ݙینہہ اوکوں سوچینے، ݙوجھے ݙینہہ اساں مووی بݨینے، تے تریجھے ݙینہہ اساں اوکوں ایڈیٹنگ کر تے تہاݙے سامݨے پیش کرینے، تے تساں ایویں نظر انداز کر ݙیندے وے۔ مہربانی کیتی کرو بھائی جان، چینل کوں سبسکرائب کیتا کرو۔ اکثر ہݨ ساݙی محنت اتنی ہوندی ہے، کتنی رات تئیں اساں جاڳدے ٻیٹھے، 15 منٹ دی ویڈیو یا 10 منٹ دی، بھاویں 8 منٹ دی ویڈیو ہووے، ایڈیٹنگ کرݨ بارے ایڈیٹنگ تے اوندی محنت تھیندی ہے۔ کم از کم 4 توں 5 گھنٹے اوندی ایڈیٹنگ تھیندی ہے۔ اساں ایڈیٹنگ کرینے، اتنی محنت کرینے، بندیاں کوں اکٹھا کرینے، مووی بݨینے، تے تساں صرف 15 منٹ دی مووی ݙیکھ تے تساں آہدے یار اے تھوڑی جہی ہے، یا اے ایں ہووے یا ایں ہووے، کئی یعنی کہ اپݨے مذاکرات کریندے وے۔ تے برائے مہربانی ساݙی ویڈیو کوں مکمل ݙٹھا کرو تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرو، ساکوں سپورٹ کرو۔ مہربانی، خدا حافظ۔ دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے، لائک اور سبسکرائب اور بیل کا نشان ضرور کلک کریں۔ سبسکرائب کرنے سے ہماری تمام نئی ویڈیو آپ تک پہنچ جائیں گی۔ دیکھتے رہیے سیفی پروڈکشن۔